So let us summarize what we said from last time, and we continue. We finish probably today. We'll start something else next week. We refer to the verses of the Epistle of St. Paul to the Corinthians chapter 11, and we highlighted verses 29, 27, and 29, where the Lord speak, where the St. Paul speaks about taking the Holy Communion in an unworthy manner. Taking the Holy Communion in an unworthy manner. تعالوا نقرأ تاني الآيتين دول عشان نفتكر بس إحنا إيه الكلام اللي قلناه. قرينا الرسالة القديس بولس لأهل كورنثوس الأولى إصحاح 11 و سلطنا الضوء على الآية 27 و 29 اللي فيها تكلم معلمنا بولس عن التناول بدون استحقاق. إذن أي من أكل هذا الخبز أو شرب الكأس الرب بدون استحقاق يكون مجرما في جسد الرب ودمه. وكلمة صعبة أو كلمة مجرما لازم ننتبه ليها. ولأن الذي يأكل ويشرب بدون استحقاق يشرب يأكل ويشرب دينونة لنفسه غير مميز جسد الرب. For he who eats and drinks in an unworthy manner eats and drinks judgment to himself, not discerning the Lord's body. And verse 27, therefore whoever eats this bread or drinks of this cup of the Lord in an unworthy manner will be guilty of the body and blood of the Lord. Therefore we said, this is very serious matter, and we need to be very careful not to take the Holy Communion in an unworthy manner. And we said that generally there will be no time in which we can say that we are worthy, but we are made worthy through the Holy Spirit. So no matter what we do, we are still going to be unworthy. We are only worthy through the Holy Spirit, but we have to do certain things in order to for the Holy Spirit to make us worthy. And we spoke about three things last time. We spoke about repentance and confession as the first and most important thing that we have to do. يبقى قبل ما الإنسان بيتناول لازم يبقى تائب ومعترف. فالتوبة هي أول شيء لازم الإنسان يتأكد منه قبل التناول. وفي توبة يومية وتوبة ما نأخرهاش أو ما نأجلهاش لغاية ما نتقابل مع أب الاعتراف. ده التوبة ديت منهج حياة اسمها حياة التوبة. بالإنسان عايش حياة توبة على طول. والاعتراف على الأب الكاهن لما بتيجي الفرصة بقعد مع أب الاعتراف وبعترف بخطاياي. وقلنا إن هي الخطية هو الشيء الوحيد اللي ينجس الإنسان. The only thing that defiles the person is sin. Therefore we have to repent before we take the Holy Communion. The second thing we said or we spoke about is to reconcile with everybody. And this is according to the teaching of our Lord in the Gospel according to St. Matthew chapter 5 in the Sermon on the Mount, and also the Gospel according to St. Mark chapter 11 verses 25 and 26, that we have to forgive to others. And even if someone sins against me, I have to go and reconcile as well. يعني لسواء ان هو اخطا او انا اللي اخطيت لازم انا هحاول ان انا اتصالح مع هذا الشخص. حتى لو هو اللي اخطا اذهب يقول ان اخطا اليك اخوك اذهب وعاتبه. هو اخطا وانا اللي هذهب. كبير دايما هو اللي يذهب ويحاول يصلح. مش الكبير قصدي سنا. الكبير يعني اللي روحه اعلى اللي روحه اكبر.
يبقى لازم اتصالح، لازم اتوب. وثالث حاجه قلناها الحضور مبكرا، we have to attend early. And we said when we attend early, we take the blessings of all the readings, all the hymns, all the prayers, all the absolutions in the raising, evening raising of incense, in the morning raising of incense, in the liturgy. And all this is part of the preparation for the Holy Communion. يعني اللي يجي متأخر بيفقد كل البركات دي. وبنسمع الناس يجوا في آخر فرصة في آخر القداس ويخشوا يتناولوا، ده يعتبر استهتار بالتناول أسرار المقدسة، إن أنا ما أحضرش الصلوات وما أحضرش القراءات والتحاليل والألحان، كل ده جزء من الاستعداد للتناول. وقلنا ان يوم الرب ده يوم مقدس، المفروض ان احنا نقدسه لربنا، فنحذر فيه الصلاة من باكر. عايزين نكمل النهارده بقيت الاستعدادات المطلوبة للتناول، ونبدأ النهارده بصوم الجسد، الصوم الجسدي، fasting of the body. We know that the whole human being is not just a spirit, so we are not only going to prepare our spirits for the Holy Communion, but the person as a whole, including our body. And our bodies participate in the worship, in all the kinds of worship. We have kneeling down, we have raising our hands. بنسجد، ده مشاركة الجسد، نرفع أيدينا إلى فوق في الصلاة، كل ده مشاركة للجسد. Therefore the body has to be ready as well. And part of the preparation of the body is to be fasting for at least 9 hours. Originally, it was 12 hours. We read about the 12 hours in the 10th century. في كتاب الدر الثمين في إيضاح الدين لسويرس ابن المقفع في القرن العاشر، كان مدة الصوم لا تقل عن 12 ساعة، ولكن في آخر 200 سنة قللوها شوية، بقت 9 ساعات. في كتب الطقس مذكور إن يكون الصوم 9 ساعات، بشرط إن ما ناكلش من بداية اليوم الجديد. يعني لو القداس ينتهي قبل الساعة 9 نحسب 9 ساعات ونصوم، لو القداس بيخلص الساعة 7 يبقى الصيام من الساعة كام؟ 10 مساء، 7 زائد ساعتين يبقى 9. So at least 9 hours, or from the beginning of the new day, which is midnight. And when we are fasting, this makes us conscious of the blessing that we are going to be receiving. And imagine if you are fasting, then you are busy thinking about the blessing that you will be receiving, and if you want to drink or eat, you remember that you are fasting, so you are getting prepared for the Holy Communion. مرة واحد راح للأسقف زمان، أنا فاكر القصة دي، وقال له حللني يا سيدنا، أنا شربت مي، ممكن أتناول؟ كان الرد: انت شربت ميه ازاي؟ يبقى انت مش بتفكر انك هتتناول، مش مشغول بالتناول، لان اللي مشغول بالتناول عارف ان هو المفروض يبقى يصوم او يبقى بيستعد عشان يصوم، مش هيشرب. لكن كون ان انا نسيت وشربت يبقى انا مش مشغول
بالتناول. خدين بالكم الفكرة ازاي؟ هي مش مسألة أنا شربت ولا ما شربتش، مسألة هل أنا مشغول إن أنا بالبركة اللي أنا هنالها ولا ناسي. So part of the preparation is to be fasting physically, which is to abstain from all kinds of food and drink for at least 9 hours. I remember a story was said about Pope Kyrillus, that he was praying liturgy and a lady wanted to receive the Holy Communion. So she had a drink during the night, so she wasn't fasting for 9 hours. So she went to one of the priests and said, Abuna, can you give me an absolution to receive the Holy Communion? Although I haven't fasted for 9 hours, can I take the communion? Because the Pope is praying and I want to take the Holy Communion from his hands. تقول له نفسي اتناول من ايد البابا كيرلس بس انا ما صمتش 9 ساعات. فابونا الله الله يحلك. She went to take the Holy Communion and Pope Kyrillus, as we all know, God revealed many secrets to him. So he said to her, taking the Holy Communion from the least priest is the same as taking it from the patriarch himself. And you have to fast next time for at least 9 hours. شفافية البابا كيرلس من ضمن القصص اللي بتتقال عنه. أخذت الحل وراحت تتناول، راح البابا كيرلس قال لها التناول من إيد أصغر كاهن زي التناول بالضبط من إيد البطريرك. التناول هو التناول، ولازم تصومي 9 ساعات على الأقل. فده كان أمانة في التعليم والتسليم. ساعات بنفوت كتير لكن الأمانة كويسة. The fifth point, now we covered 4 points so far. Repentance and confession, reconciliation, coming early, fasting of the body. Number 5, to abstain from the marital relationship. And this is according to the teaching of St. Paul in 1 Corinthians also, chapter 7, verse 5. He says, do not deprive one another except with consent for a time, that you may give yourselves to fasting and prayer and come together again, so that Satan does not tempt you because of the lack your lack of self-control. لا يسلب أحدكم الآخر إلا أن يكون على موافقة إلى حين لكي تتفرغوا للصوم والصلاة ثم تجتمعوا أيضا معا لكي لا يجربكم الشيطان لسبب عدم نزاهتكم. برضو في قوانين الآباء زي مثلا البابا تيموثاوس سألوا سؤال متى يجب أن يمتنع الزوجان عن أحدهما عن الآخر؟ فقال يوم السبت ويوم الرب لأن فيهما تقدم الذبيحة الروحية. فمن ضمن القوانين يعني في قوانين كتيرة طبعا في الموضوع ده، وده مش معناه إن هذه العلاقة فيها أي نوع من الخطية طبعا. We have the teaching of the church clear about the marital relationship. As for example in the Epistle of St. Paul to the Corinthians chapter 13 verse 4, marriage is honorable among all and the bed undefiled. ليكن الزواج مكرما عند كل واحد والمضجع غير نجس. والأباء اتكلموا كتير قوي عن العلاقة الزوجية بصفتها علاقة طهرة أو شرعية، ولا ينجس الإنسان سوى الخطية زي ما قلنا، ولكن ده يعتبر نوع من الفطر
نوع من الفطر. We consider this as part of the physical preparation for the Holy Communion, not because it's sinful in any way. Absolutely not. The sixth reason or way of preparing ourselves for the Holy Communion is to prepare ourselves in terms of the cleanliness of the body and the proper clothes. The proper clothes. We read a lot also about the purity of the body in terms of its cleanliness. Especially in the Old Testament, there was a lot of preparation and a lot of rituals that they have to go through even before they ate. And that's why some people complained during the time of our Lord Jesus when the disciples ate without washing their hands. As for example in Matthew 15:1 and 2. It's just read 2. Why do your disciples transgress the tradition of the elders, for they do not wash their hands when they eat bread? لماذا يتعدى تلاميذك تقليد الشيوخ فإنهم لا يغسلون أيديهم حينما يأكلون خبزا. You can imagine at that time, it's not unlike now where we have cars, have easy ways of transportation, and the people, there's a lot of dust. So whenever they enter any place, there was the tradition of washing the hands and the feet. Do you remember Simon, when he invited our Lord, and our Lord neglected the way of receiving a guest, and he started to blame him for not taking care of him. فاكرين لما المرأة الخطية جت وبللت قدميه بدموعها وفي الآخر جاي يدين ربنا يسوع المسيح, قال له تعالى بقى, ده انت حتى ما عملتش اي حاجة. وابتدى يعمل مقارنة, كان المفروض تعمل كذا وانت ما عملتش, وان هي عملت كذا. وقال له لم تخزر رجلي, اما هي فبللت قدمي بدموعها ومسحتهما بشعرها. فكان دي اصول الضيافة, ان لما ضيف يجي كان يغسلوا له رجله. وطبعا في الأديرة إلى وقت قريب كان دي العادة برضو. If you went to a monastery in the 60s, even until the 50s and 60s, and maybe in the 70s, they used to wash your feet when you arrived to the monastery. I remember Pope Shenouda used to do that as a monk. When he was a monk in the monastery, he used to do this to any visitor, because this was the original tradition. So the physical cleanliness and the cleanliness of the body was part of the preparation for entering the church in general, not even for the Holy Communion, for entering the church in general. Because the church is a holy place, and part of our preparation for being inside this holy place is to be clean and tidy, even physically, not only spiritually. Of course, the physical cleanliness symbolizes the inner and more important purity of the heart. أنا مش عارف عند الكاثوليك عندهم عادة أنا مش قادر أفسرها, بس بشوفها وأنتوا داخلين أي كنيسة كاثوليك بيبقوا حاطين حاجة كده فيها مية, يحطوا إيديهم في المية ويرشم كده نفسه بالمية. جايز تكون دي بقايا العادات القديمة إن هو لازم يغتسل قبل ما يخش الكنيسة. جايز. بس احنا في الطقس بتاعنا عندنا اللقان, واللقان مكانه في الجزء الاخير من الكنيسه, وكان ده مكان الاغتسال قبل ما بيخش بيغسل رجليه يتشطف كده يعني. برضو ارجع اقول زمان كان وسيله الانتقال, ممكن الانسان على ما يوصل يكون اتبهدل في الطريق يعني,
تخيلوا مثلا فيش عربية طبعا، امال في ايه؟ لاما ماشي على رجليه لاما راكب دابة. فعلى ما بيوصل بيكون محتاج ان هو يتشطف عشان يخش الكنيسة نظيف يعني. فده الاغتسال. ابونا الكاهن لما يجي يصلي القداس بنشوف طبعا لغاية دلوقتي الشماس يكبله المية في ايديه. The priest has to wash himself at least twice during the liturgy. Once in the beginning before he handles the holy bread, before he chooses the lamb, and once before he starts the liturgy. And he says parts of the psalms. You shall sprinkle me with hyssop and I shall be made clean. تنضح علي بزوفك فأطهر وتغسلني فبيض أكثر من السلك. ويقول أغسل يدي بالنقاوة وأطوف بمذبحك يا رب لأسمع صوت تسبيحك. ده الكاهن بيقول هو بيغسل إيديه. وطبعا نظافة الجسد دي بتشير إلى طهارة الكاهن اللي هو هيخش يصلي القداس يكون نقي وطاهر. وقلنا لكم على أنه هو دايما شاعر أنه غير مستعد ولا مستحق ولا مستوجب. Right now, this part of preparation has to be done before we come to church and sometimes in the morning before we come to church, because we no longer have to worry about getting ourselves dirty on the way, because we get in the car and get to the church. So this cleanliness takes place at home before we come to church. But definitely, it's part of preparing myself physically. And when I prepare myself physically, I prepare myself emotionally and spiritually as well. ما لما كل ده الكنيسة بتحطني في ايه؟ في جو معين تخليني اشعر ان انا داخل على حاجة مش بسيطة. يبقى الكنيسة كل الطقوس دي لو اهملناها يبقى انا بضيع على نفسي الفرصة ان انا اكون مستعد ومهيئ ذهنيا وروحيا ونفسيا من كل النواحي ان انا داخل اتناول جسد الرب ودمه. ممكن واحد يقول يعني ايه دي مش فارقه يعني، لو انا ما عملتش دي هيجرى حاجه؟ طب ما هو لو كل حاجه اقول له انا ما عملتش دي هيجرى حاجه، يبقى فين الاستعداد؟ اخش كده اتناول من غير ما اكون مستعد. So this is the problem. The way some people think is, why is this really important? Do we really have to do that? Well, if we don't do it, then we are not ready. Because we are not prepared. Because I haven't put myself in this mood of how I should be prepared for this important weekly event, which is taking the Holy Communion. Also, in terms of the clothes that I wear to church, I know in some churches they designate some special clothes for the liturgy. زي الكنيسة الأثيوبية مثلا، لو رحت الكنيسة الأثيوبية تلاقيهم لابسين كده ملابس خاصة دي بتاعت الكنيسة. All this is also part of making me feel that this place is a very special place. مش إحنا لما السيد المسيح when he entered he found someone not wearing the proper clothes. ثياب العرس، ثياب العرس، ما هي دي الفكرة ان انا البس ثياب العرس. تقول طب هو ثياب العرس دي يعني ملابس حقيقية؟ اقول لا، هي ملابس روحية بس تشير اليها الملابس الحقيقية. Right? Always there is a connection. We cannot disconnect ourselves from being fully human. This is the problem of the West sometimes. The Western thought is that they detached the human being from being a fully human, from the body, to just being a spirit. So if all the preparation is just a spirit, for the spirit, then what happens? What about the body? الفكر الشرقي بتاعنا الأرثوذكسي الشرقي بيراعي الجسد.
الفكر الشرقي بتاعنا يراعي الجسد. يعني ايه يراعي الجسد؟ يعني الانسان مش روح فقط، فانا بأراعي الجسد في الطقوس بتاعتي عشان جسدي يتهيأ ان اتناول من القدسات، فانا كانسان على بعضي اكون مستعد. ف it's very important not to neglect the physical aspect of our nature in our worship. That's why we have to have special and proper clothes for the holy liturgy. And I even teach the little children. I have a class on Monday in which I teach little children. I tell them, prepare your clothes from Saturday night, so that when you wake up in the morning, you don't have to think what you are going to wear. All this is to prepare them mentally for this important event of next day. The proper clothes have to be formal clothes, have to be covering the body, have not to be jeans or such kinds of clothes, right? يعني الملابس اللائقة الرسمية اللي هقابل بيها شخص مهم جدا، زي ما أكون رايح مقابلة مهمة هستعد ليها إزاي؟ ده كل ده مهم. Even little girls, we have to teach them from a young age. مش نقول لا دول لسه صغيرين، يعني ايه يعني الدنيا بالذات في الصيف بقى يقول لك الدنيا حر، لبس الاولاد شورت والبنات كات وحاجات كده. طب ما انا بعلمهم، لكن لما اعلمهم وهم صغيرين لا، الكنيسه ليها ملابس محترمه محتشمه، على الاقل نص كم مثلا، بنطلون طويل للاولاد، يتعلم يبتدي هو يفهم. لكن لما اسيبه اقول لما يكبر لا، تعليم من الصغر كالنقش على الحجر، نعلم دايما من هم صغيرين. The seventh and last point I want to talk to you about are the periods in which the church does not allow us to take the Holy Communion, such as the time during the month for the women, or the 48 days after birth, and if a man has any discharges during sleep, etc. Number one, we need to understand that all these are natural things, and especially in the New Testament, are not considered uncleanliness and do not defile the body. And this is not the reason for not taking the communion. But as we spoke about the 9 hours of the fasting from the food, and the abstention from the marital relationship, we say all this is part of the preparation for the physical preparation for taking the Holy Communion. And most of our church canons and the sayings of the fathers, they highlight the fact that our bodies do not have anything bad or evil in themselves, but all these practices are to help us to be prepared for the Holy Communion. And I don't want to go through all the canons, although I have them already here. But I don't want this to turn into a debate and a study of the canons of the church. We simply obey the teaching of the church and take the blessings of what the church teaches us. As I told you in the beginning, that the church produced saints throughout the ages. Our church has produced saints. And I love our church the way it is. And we don't want to mess up with our tradition.
What does it mean that we are a traditional church? Traditional church means we keep the tradition. We believe in the tradition, but we also keep the tradition. So, any attempt to change our tradition, how we can explain that? How we can explain someone who tries to change the tradition that we have inherited for so many centuries? As I said to you also in the beginning of the series, that our church will be at one point the teacher of all the other churches about our tradition and about the tradition of the early church that we have kept throughout the generations. And we are not ready to change it anytime soon because our church is beautiful. And if we follow the teaching of the church, we can reach the kingdom as the saints have reached the kingdom. But I don't see any reason why we should change anything about our church at this point. If at one point the Holy Synod finds a good reason why we should change anything, it should be done at the level of the Holy Synod, but not at the level of individuals. And anyone who is teaching or practicing anything other than the official teaching of the church is disobedient to the church. And in this case, they will be taking the Holy Communion in an unworthy manner, which is very dangerous. So, in short, I wish that we can all abide by the teachings of the church, live in a humble way, like our mother Saint Mary, who subdued herself to the teaching in the New Testament. She subdued herself to the teaching and went after 40 days and offered what the law required at that time. So, this is what we need to learn and walk in a humble way to reach the destination our fathers and mothers have reached. Talab Salah. If someone wants to take communion and committed a sin and hasn't had a chance to confess, can the person take communion then confess? It depends on what kind of sin. If it is, we don't categorize sins, of course, and we don't have a big and a small sin. Every sin is a sin. The order should be that we confess, repent and confess, and then we take communion. But if, for example, someone commits adultery, they need to confess and repent before they take the Holy Communion. Because if they take communion without repentance and confession, they will keep delaying repentance and confession. But when we sit with our Father of Confession, we get rid of the sin and we move on. Okay? But it really depends on the kind of sin. Because I said to you last time that we don't confess every time we take communion, right? But there are sins that we may fall into between confessions.
وانا مش كل مرة مثلا هيجي لي خطية في بالفكر مثلا هروح لابونا، ابونا انا عايز اعترف، ده انا هاخد ابونا معايا بقى وانا ماشي طول الوقت عشان اعترف، مش ممكن. لكن ممكن الانسان بيمارس التوبة باستمرار، ولما بيجلس جلسة مع اب اعترافه بيعترف، لكن في خطايا معينة ما يقدرش الانسان يقع فيها ويقول اتناول لغاية ما قابل اب اعترافي. منها الخطايا بتاعت الوصايا العشرة مثلا، لا تقتل، لا تزني، لا تسرق. افرض سرقت لازم اروح، خطية كبيرة يعني، مش او قتلت في قتل معنوي، مش كل القتل قتل جسدي يعني. What is the religious basis for fasting 12 hours or 9 hours? The point is to prepare ourselves, as I said, for a period of time. But the fathers had to agree. The fathers had to agree on a number of hours in which you have to be fasting. So they agreed for 12 hours originally, but it became 9 hours. If we say 10 hours, then you will ask, why 10 hours? So the fathers thought that the 9 hours is reasonable and doable. Reasonable in terms of the time for preparation, and doable. If it is too long, then no one can do it. If it's too short, then it's not enough time to prepare ourselves. So it has to be reasonable and doable. أنا اتمنعت من التناول يوم معمودية بنتي، وكان نفسي أتناول في هذه المناسبة وما قدرتش حتى أحملها وأكون جبين ليها. كان ممكن يتغير يوم المعمودية في يوم تاني، مش حاجة. هل يمكن التناول عندما يوجد حالات نزيف؟ دايما كل حاجة لها exception. هل النزيف ده مستمر على طول ولا مؤقت؟ فيعتمد. لو حد مثلا في المستشفى وفي حالة خطر بنروح نناوله في كل الأحوال، كل القوانين تسقط في الحالات الخطر، يكون واحد في حالة خطر مش كده؟ فكل القوانين دي عشان مساعدتنا احنا في الحياة الحاضرة. لكن بحل من قبل اعتراف في ظروف معينة ممكن يدي حل، فيعتمد على الحالة. لماذا لا يجب على المرأة الدخول الى الهيكل المذبح إلا بإزالة الروح اللوح المقدس؟ لا، مش المرأة، كلمة يعني، لو السؤال غلط، لماذا لا يسمح دخول أي شخص غير مكرس لخدمة الهيكل؟ يعني دخول الهيكل للأشخاص المنوط إليهم خدمة الهيكل اللي هم الشمامسة. لو راجل ومش شماس ممنوع يخش الهيكل برضو، واضح؟ لو راجل ومش شماس ما قدرش يخش الهيكل. والآية تقول نحن هيكل الروح الله، روح الله ساكن فينا بواسطة سر المعمودية والميرون. طبعا دي حاجة ودي حاجة. احنا بنقول دخول الهيكل خاص بخدام الهيكل، ملوش علاقة
بالنوع ذكر أم أنثى. هل يمكن أكل جزء يعني من البركة والرشم بالزيت يوم السبت النور وأخذ بركة الأيقونات في هذه الأوقات بالنسبة للمرأة؟ يعني ممكن، ما فيش معنى، والقوانين كلها بتقول ممكن تصلي وتمسك الكتاب المقدس وحاجات، ممكن. بص أقول لكم بعض التفاسير يعني، ويمكن التفاسير دي خاصة بالأوقات اللي طلعت فيها القوانين، إن ممكن المرأة في الوقت دوت تبقى تعبانة جسديا، فالكنيسة حبت تريح ضميرها إنها تعفيها من إنها تيجي الكنيسة. جايز كان في مشقة في السفر للكنيسة ومش سهل زي دلوقتي وإلى آخر، لكن عايز نبعد عن ذهننا خالص فكر إن ده المرأة بتبقى فيها نوع من عدم الطهارة. ده شيء بعيد عن فكر العهد الجديد. تمسك والقوانين اللي نصت إنها ما تتناولش بتقول تقعد في البيت ممكن وتقرأ الكتاب المقدس وتصلي وكل حاجة عشان تريحها. هي القوانين دي عشان تريحنا، عشان تساعدنا. يوجد بعض المناسبات كالأعياد وحالات وفاة الأقارب التي يجب أن نشارك فيها، ونحتاج إلى التناول التعزية والتقوية والتقرب من الله، ونستطيع بسبب طب ما نعزي ونشارك وكل حاجة. الكنيسة ما منعتش ان احنا نعزي ونشارك. يعني ده لا يمنع من التعزية والمشاركة. شوفوا الموضوع ده حساس بالنسبة للبعض وبياخدوه بحساسية شوية، لكن أنا برجع أقول أمهاتنا كلهم عاشوا كده قرون اللي فاتت دي كلها. إيه المشكلة دلوقتي؟ تعرفين إيه المشكلة دلوقتي؟ الحرية. إن القرن، إحنا في القرن 21 لسه هنعيش بفكر سيدنا مش عارف مين؟ ما هو فكر سيدنا مش عارف مين ده اللي وصل القديسين بقى مقدسين. هو ايه مشكلة البروتستانت؟ عارفين ايه مشكلة البروتستانت؟ شغلوا ده، قال لك لا الكلام ده مش ما ينفعناش، لازم نبقى مودرن. وكل ما عاوز ابقى مودرن وعايز اغير وتطور بضيع بركات على نفسي، فخلاص ما بقاش عندهم حاجة لأنه شالوا كل حاجة مقدسة، مبقاش في حاجة. لكن لما أنا أجي أقول الكنيسة حاضر يا كنيسة، أنت أمي، أنت بتخافي عليا، أنت بتحطي لي الترتيبات ديت عشان فايدتي أوصل. لكن كل حاجة هاجي أعارض عليها وأقول لا دي ما تخشش الدماغ، دي مين اللي عملها، وريني ديت فين، هضيع وقتي. بدل ما كنت أضيع وقتي في كده، أقضي هذا الوقت في إن أنا أقرأ آية تساعدني، أسمع عظة مفيدة، حاجة تبنيني. لكن أنا أضيع وقتي كله في الاعتراض؟ ما هو بروتستانت يعني معترض، خدوا بالكم، بروتستانت يعني معترض.
فمن كتر الاعتراض ما بقاش في حاجة بوزيتيف، كله اعتراض اعتراض، بقى كله ستراجل عشان مش عاجبني حاجة. الأرثوذكسية تعلمنا التواضع والطاعة. ربنا يكون مع الكل. من له أذنان للسمع فليسمع ما يقوله الروح للكنائس، ونعيش بالطاعة والاتضاع. هنوصل أسرع بكتير من إن يعني نضيع الوقت في حاجات ممكن إن إحنا كنا نستفيد بالوقت ده في حاجات تانية. تفضلوا نصلي تسبحة. رتلوا للذي صلب عنا وقبر وقام وأبطال الموت، وهنوا سبحوه وزدوه علوا. اخلعوا الإنسان العتيق والبسوا الجديد الفاخر، واقتربوا إلى عظام الرحمة سبحوه وزدوه علوا. من أجل إلهك مسيا المانح الإحسان، هلم إلينا يا حنان يا سبحوا وزدوا علوا. يا عزاري الغيور عشية وبكرة والظهيرة، أعطي مجدا لقوة الثالوث سبحوا وزدوا علوا. السماوات تنطق بمجد الله إلى ذا اليوم، يا أيها الملائكة الذين أنشأهم سبحوه وزدوه علو. والآن يا قوات الرب باركوا اسمه الكريم، أيتها الشمس والقمر والنجوم سبحوه وزدوه علوا.
أيتها الليالي والأيام أيضا والنور والظلمة والبرق قال المجد لك يا محب البشر سبحوه أيتها الأشجار وجميع ما ينبت في الأرض وكل ما يتحرك في المياه والغياض سبحوا وزدوا علوا أيها الجليد والثلج والبائم والوحوش باركي رب الأرباب سبحي وزدي علو سبح الرب كما يليق به وليس البشر سبحوه وزدوه علوا يا صدرك وميسك وابدين أغو سبحوا وزدوه علوا أسرعوا سن عظيم يا طبع التي صنعها سبحوا تنوين صخ ونيتير تنيروتي خاتك هي تنكوتين صابك ومنوتيم She be not فلتصعد صلاتنا أمامك يا سيدنا مثل محرقات كباش وعجول سمان Abraham, Isaac, and Jacob.
باركوا الرب يا جميع الشعوب والقبائل ولغة الألسن سبحوا ومجدوا وزدوا لون إلى الأبد. اشفعي فينا يا سيدتنا كلنا السيدة ولدت الإله مريم أم مخلصنا ليغفر لنا خطايانا. اشفع فينا رئيسي الملائكة الطاهرين رافائيل وسوريا ليغفر لنا. اشفعي فينا ايها والأرباب والقوات والشاروبيم والسرافيم ليغفر لنا خطايانا. اشفعوا فينا يا كانت الحق 24 قسيسا ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب عد يا سادات الاباء البطركة ابراهيم واسحاق ويعقوب ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب نايا الي تثبيتي والي شع تلميذه ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا داود المرتل وحزقيال ودانيال ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب عنايا ملشي صادق وغارون وزكريا واسمع ليغفر لنا خطايانا. اشفع فينا ايها السابق السابق يوحنا المعمدان ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا سادة الآباء الرسل وبقية التلاميذ ليغفر لنا خطايانا. اطلب من الرب أيها النظر إلى الإنجيل ماركوس الرسول اطلبوا من الرب يا ثيودوروس وثيودوروس ولوانديوس وبني كاروس ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا سيدي أكلاديوس وثيودوروس وأباس خيرون وأبا إسحاق ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب عن زورا وأبا بشي وأبا إيسي وتكلا أخته ليغفر لنا خطايانا.
اطلب من الرب يا أنبا يعقوب الفارسي والقدس سرجيوس وخوس ليغفر لنا خطايانا. اطلب من الرب يا أبا ويوحنا أخو وبربرا ويوليانا وادميانا ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب أيها الشهداء المجاهدون يوليوس ومن معه ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا أبا سربامون الأسقف وأبصادي وغلينيكوس ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا أبا بيروتوم ويوحنا وسمعان ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا أبا كلوغ الخس وأبا بجول وأبا كاف ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا سودوروس وبندلون وسوفيا وأفومية ليغفر. اطلبوا من الرب عنا رئيس الكهنة العظيم أنبا بطرس خاتم الشهداء ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب عنا يا ميخائيل القموس وميخائيل الرهيب ليغفر لنا خطايانا. اطلب من الرب يا سيدي الابوان محب اولادهما بنطونيوس وامبابو لا ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنا يا سيدي الابوين القموسين امبا يوحنا وامبا دانيال ليغفر لنا خطايانا. اطلب من الرب عن يا ابوي القديسين الروميين ماكسيموس ودوماديوس ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنا والقوي القديس انبا موسى ويحنس كما ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنا يا أنبا شنود رئيس المتوحدين وأنبا ويصات الميدو ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنا يا أنبا صموئيل المعترف ويسوى أبولو تلميذي ليغفر لنا خطايانا. اطلبوا من الرب يا أنبا بكين وأنبار وأباور وأبافيس ليغفر لنا خطايانا. اطلبوا
اطلب من الرب عنابي فنيوس وامونيوس وارشل ليديس وارسنيوس ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنايا ثانسيوس الرسولي وساويرس وديوسكوروس ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنايا 318 الذين اجتمعوا في نقيا لاجل الايمان ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنايا انبا حديد وانبا يوحنا وابان العظيم انبا برسوما وانبا رويس ليغفر لنا خطايانا. اطلب من الرب عنا يا ما صف لبس الصليب الذين كملوا فيه البراري ليغفر لنا خطايانا. اطلبنا من الرب ايتها الفتيات العذراء الحكيمة على رئيس المسيح ليغفر لنا خطايانا. كذلك نعظمك مع المرتل داود قائلنا أنت والكائن إلى الأبد على تقسيم الشي صادق. أبانا الذي في السماوات ليتقدس اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض. محبة الله الآب ونعمة ابنه وحيد الجنس ربنا وشركة وعطية الروح القدس تكون معكم منذ بالسلام والسلام الرب يكون معكم. حاجتين بسرعة أقوله لكم قبل الانصراف. سألني البعض عن الانتخابات، ننتخب مين؟ طبعا الكنيسة عمرها ما بتقول تنتخب مين، لكن تنتخب الشخص اللي هو مفاهيمه متفقة مع مفاهيم الكنيسة بتاعتنا. بس كده كل واحد بقى يدرس مفاهيم الكنيسة ايه او عقيدة الكنيسة ايه في بعض القضايا وينتخب الشخص اللي بيؤمن بالحاجات دي. دي اول حاجة. تاني حاجة، عندنا الفاستيفال في مركز العذراء سانت ميري سنتر في تود هيل.